ٻه بجي آيا اسان جي گهر منهنجي گهر واري کي کڻي ويا حضور بخش کي حضور بخش کي کڻي ويا انهن وري ٻن ڏينهن کان پوء ٻه ڏينهن معنيٰ مطلب انهن گم ڪري ڇڏيا گم ڪري وري ٻن ڏينهن کان پوء انهن ظاهر ڪيا ٻه ڏينهن کان پوء ظاهر ڪري ڊائريڪٽ پئسن جو مطالبو ڪري مطلب چي ساڍا ٽي لک روپيا ڏيو اسان کي ارجنٽلي معنيٰ پئسا ڏيو مون چيو سر اسان وٽ پئسا في الحال ايترا ناهن پئسا ڪٿان آڻيون اسان ڪيئن يقين ڪيون توهان وٽ اسان جا ماڻهو آهن يا ناهن وري اسان ان ئي رات انهن سان ملڻ وياسين انهن اها واردات ٽيويهين تاريخ ڪئي اسان چوويهين جي رات انهن سان ملڻ وياسين ته انهن ملايو ڪيو پئسا گهريو اسان چيو پئسا في الحال ڪونهن وري اسان سامهون ماريون ڪيو وري اسان ٻئي ڏينهن تي پنجويهه تاريخ پئسا کڻي وياسين هڪ لک اسي هزار مون جمع ڪيو پنهنجي ڀيڻ کان لک گهرايو ۽ مون پنهنجا جمع ڪيا هن هن کان اڌار ورتي ۽ اهي سڀ مطلب ڪري موبائلون کپايون سون کپائي سڀ ڪجهه کپائي مون هنن کي هڪ لک اسي هزار ڏنو وري هنن چيو هاڻي ٻه لک ٻيا ڏيندو پوء ڇڏينداسين مون چيو سر ڇڏيو توهان اسان غريب ڪٿان آڻينداسين چي نه اسان کي پئسا ڏيو پوء ڇڏينداسين وري اسان اتو موٽي آياسين هاڻي انهن مورا کي گم ڪري ڇڏيا نه ڳالهائين ٻولائين به ڪونه. ايس ايڇ او چئي ٿو ته اها ڳالهه ٻولهه مون نه ڪئي آهي ۽ انهي قسم جي ڳالهه ڪري ٿو. اهو مڃي نه ٿو اهو چئي ٿو مون نه ڪئي آهي مون کي خبر ئي ناهي ۽ اهو عامر چانڊيو عامر چانڊيو جيڪو آهي عمران چانڊيو چئي ٿو اهو اسان جي ۾ آهي ئي ڪونه ٿاڻي ۾. يعني ايس ايڇ او ڪوڙ ٿو هڻي پاڻ کي بچائڻ لاء. مڃي نه ٿو پاڻ کي بچائڻ لاء ٿو ڪري. توهان جڏهن هتان پئسا کڻي ويو ته اهي ڪنهن ورتا؟ اهي اسان کان ورتا آهن عامر چانڊيي. عامر چانڊيي ورتا ان پئسا شاهه اسان کان پئسا ورتا ان پاڻ وٺي پئسا ٻئي عامر چانڊيي کي ڏنائين ان چيو باقي ٻه لک ڏيندو پوء ڇڏينداسين ائين ڪونه ڇڏينداسين. هاڻي توهان ڇا ٿا چاهيو ڇا ٿيڻ کپي؟ مان اهو ٿي چاهيان منهنجي گهر واري کي ڇڏيو وڃي مون کي انصاف کپي مان بي مان يتيم آهيان غريب آهيان مان پئسا ڪٿان آڻيندس ايترا مون وٽ پئسا ڪونهن مون کي انصاف کپي منهنجي گهر واري کي ڇڏيو وڃي منهنجا ننڍا ننڍا ٻچا آهن اسان رلي آهيون هيڏانهن هوڏانهن درپدر ٿي ويا آهيون. اڇا هيء جيڪا آڊيو توهان جي ليڪ ٿي آهي توهان وٽ ٻيا به ڪي اهڙا ثبوت آهن ٻيون به جي اهڙيون رڪارڊنگون آهن؟ مون وٽ چار ٽي ٽي رڪارڊنگون آهن انهن جون هڪڙي رڪارڊنگ ۾ پئسا گهريا اٿن مطالبو ڪيو اٿن ۽ ٻي رڪارڊنگ ۾ منهنجي گهر واري کي ماري پريشرائيز ڪيو اٿن ماريو اٿن مطلب اهو رڪارڊنگ اسان کي ٻڌرائي اٿن ته اسان ماريون ٿا پئسا کڻي اچو. يعني توهان وٽ ٻيا به ثبوت آهن مون وٽ جيڪڏهن جي ضرورت مون وٽ پئي ته ٽي توهان اهي به رڪارڊنگون آهن جيڪو مون وٽ ضرورت پئي مان اهي به ليڪ ڪندس مون کي منهنجو گهر وارو کپي.